یه تیکه کوچیکشو برامون بخونی. اشیا اودا کی وقتی کی ادا ماته و ادا اجازه کی گیبت نی تواری با امرا هنجتا سای مردا کشتک انتظار زال کتماتو گوهار تو جبیته درکت علی آ مردکار طاهر گنبوری بارگین چاری شتاک بچارگا دیریں پرو میں راہ پیش نزیتریں راہاں سجیچ بندے سدیچ کے کنڈگا محراب کہت کو لشکرا جانی تپی چو اشکرا کھائیں نہ منی راہ سرا کرکر منی راہ سرا کے سر کوڈ لگا مندلا ہما محراب گشت جواب گردے تگت بیر کمبرا گشتی یہ کمبرے نو بزکار کب تک تی راہ سرا شہر رستما گردے جواب کمبر بزکار نہیں بینتو دہان واجہیں نحست گدام مسترین بیا بندہ جنے نیم کنی نیمی بتی عذرا دیں نیمی بخاران بریں نی کمبرا گردے جواب مشتی راستے کے بندی گان تئی بلے ماں تو گہار اندرو منی بنی ہون رگا ہا پشتئی مندن زندگان تو چون بندہ مرے تنگیم بچ چھ مکہی ماتھان بینت وہ ماتھی منی مات مکہین حکانو پہل کا کمر روا من پا مراد سرگت تگان ہنچو حاجی پا حجائے زرنت در رسول زیارتا ما ہنچو پا محراب زرن ماتا گو تو منا بگوش تو کجار روے کہ تو حق پہلی لوٹتی جاگا کجے رو گئے وہ ماتا جواب گردے تھگات وہ بچی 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 رے وہ بچی منی چم چراغ و کمبر جان منی زرد مراد تو کجا روے وہ کمبر تو جنگار روے وہ کمبر جان آروشی کی تو پیدا بھی تھگے کہ من ردہ تھگانت گرم و سہیل من ردہ تھگانت منی بچہ سہیلی گے مگی منی بچہ سہیلی گے مگی وہ کمبر جان تھی بند روان دست بستگا تھی دلا من نگندہ ہستگا بچہ ہونے رشا چو مستگا گولا شیر پہلام بچ منی وہ کمبر گولا شیر پہلانت منی بچہ میں پیرا کے ورنہ بیاں کمبر جان ہفت روچ مشاد کام جنا ماتے گوشویں منو کے دونوں داب کنا یہ دستا ما ہندی کنا پادا ہندی کنا ما جوت کے دریے سے پر کنا ہت روچ ما شاد کام جنا دولو دماما ساز کنا سر زیادہ ہی سانگینی من سر زیادہ ہی سانگی کھنان تی مٹا کمبر جان من پدا پیدا کھنا بلے یہ نام نئے گشتی اگر تی مٹ نبی
بله همه نام زده بیتی برات بی و کمبر جان اگر تی بندی روان دست بستگا تی دیلا بگنده هستگا گوڑا منظرین کرگ عبدات گنت والله بی موسم پادت خگانی نیستم بران لذتی نیچه گوشی جوابا او ماتید اما جان و ماتی منی مات مکهین چوشین زبطی شگانم لمجا و ماتی شیر من تی گورانی متگم ما شیر تی گورانی متگم اوله گبو و ماتی من گبو گرا پادت کن ما هر باکه نندا سنگرم و آشوب و گرانی یا شوب و گرانی سنگران گوشتی باتی من پتا چاک پایه من نبا گوشتی ترا گوڑا خدا یاری تارم پکار دارا جتی